السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے، سفر کریندے پئے اسلام آباد دا، تے نال نال تہاکوں کہاݨی وی ݙسوں راجدھانی دی۔ اڄ راجدھانی دے وچ نیشنل پریس کلب اسلام آباد دے انتخابات ہن۔ اوندے وچ ترے مین گروپ جیڑھا ہے انتخابات وچ حصہ گھندے پئن۔ ہر سال مارچ وچ انتخابات تھیندن۔ جرنلسٹ پینل جیڑھا ہے اوندی اپݨے ایویں سمجھو دفاع کریسی۔ پچھلے کئی سالاں توں جرنلسٹ پینل دا ہی اتھاں ہولڈ ہے نیشنل پریس کلب اسلام آباد دے وچ۔ تے اڄ وی اپݨا جرنلسٹ پینل دے مقابلے وچ آزاد جرنلسٹ پینل تے بیدار گروپ جیڑھا ہے میدان وچ، بیدار گروپ دے نال جاگو گروپ یعنی مطیع اللہ جان گروپ وی ہے۔ آزاد جرنلسٹ پینل نال جیڑھا ہے پی if you جے، دستور گروپ تے باقی احباب ہن۔ انہاں گروپاں دے وچال ہمیشہ ون ٹو ون مقابلہ ہوندے۔ پچھلے ݙو ترے سالیں دے وچ ترے چار گروپ آ ویندن، جیندی وجہ توں جرنلسٹ پینل کوں واک اوور مل ویندے۔ ایں دفعہ وی ایویں لڳدا پئے کہ جرنلسٹ پینل جیڑھا ہے آسانی نال جیڑھا ہے اے انتخابات جیت ویسی، واک اوور مل ویسی، کیونکہ اوندے مقابل امیدوار جیڑھے ہن، ہک تاں نیشنل پریس کلب دے وچ جیڑھی سیاست چلدی پئی، پالیٹکس چلدی پئی، اوندے وچ سارا سال ان راہوݨ دی بجائے انتخابات دے ݙیہاڑیاں دے وچ کجھ دوست متحرک تھیندن۔ ظاہر ہے انہاں دا اے تحرک جیڑھا ہے اوں ویلے تک فروٹفل نہیں تھی سڳدا جب تک اپوزیشن جیڑھا ہے سنجیدہ سیاست والے پاسے نہیں آندی۔ ہک تاں پریس کلب دی پالیٹکس دے وچ صحافیاں دے نال کھڑا تھیوݨ والا جیڑھا ہک ریکارڈ ہے، او وی جرنلسٹ پینل دا ہے۔ جرنلسٹ پینل ہر میدان دے وچ جرنلسٹاں دے نال کھڑا ہوندے۔ جرنلسٹ پینل کتھائیں وی صحافیاں کوں مشکلات دا سامݨا ہووے، اخبارات وچوں، ٹی وی چینلز دے وچوں انہاں کوں کڈھیا ونڄے، یا ول انہاں دے واجبات دی ادائیگی دا معاملہ ہووے، تاں جرنلسٹ پینل ہمیشہ اڳوں اڳوں ہوندے۔ پی if you جے تے آر آئی یو جے، اوندی حمایت وی جرنلسٹ پینل دے نال ہوندی ہے۔ ظاہر ہے پی if you جے دا پاکستان دے وچ او دھڑا جیڑھا سب توں زیادہ متحرک ہے، او وی جرنلسٹ پینل دے نال ہے۔ ایں گھروں جرنلسٹ پینل دا جیڑھا ووٹ بینک ہے، او وی حالی تک انٹیکٹ ہے۔ تے نال نال انہاں دے جیڑھی ہر دفعہ نویں امیدواریں کوں سامݨے گھن آوݨ دی جیڑھی پالیسی ہے، او وی ظاہر ہے صحافی ہک پڑھیا لکھا طبقہ ہن، لوگیں کوں ایجوکیٹ کریندن، لوگیں کوں خبراں ݙیندن، انہاں کوں خبر ہے کہ کون انہاں دے نال ہے، کون انہاں دے نال کوئی نہیں۔ بہرحال، اے ہک مقابلہ ہے، جمہوریت ہے۔ ݙیہدے ہیں اڄ دے میدان دے وچ کیا تھیندے۔ بظاہر پلڑا جیڑھا ہے جرنلسٹ پینل دا بھاری ہے۔ اے تھی ڳیا سی جرنلسٹ پینل دا حال حویلہ۔ ول آندے ہیں راجدھانی دے وچ جیڑھا ہے اڄ کل ملک دے وچ، خاص طور تے خیبر پختونخوا تے بلوچستان دے وچ دہشت گرد حملے بہت زیادہ تھیندے پئن۔ کل نوشکی وچ وی حملہ تھئے، جیندے وچ سیکورٹی اہلکار وی تے مسافر وی شہید تھئن تے ترے دہشت گرد وی ہلاک تھئن۔ قومی سلامتی کمیٹی دی ان کیمرہ میٹنگ وی طلب کیتی ڳئی ہے۔ کل وزیر اعظم شہباز شریف صاحب نے طلب کیتی ہے۔ اوندے وچ اعلیٰ سیکورٹی حکام دے نال نال پارلیمان وچ موجود سیاسی جماعتاں دے اڳواݨ جیڑھے ہن، او میٹنگ دا حصہ ہوسن۔ تے ایں موقع تے ملک دے وچ جیڑھی امن امان دی صورتحال ہے، اوندے حوالے نال پارلیمان کوں بریفنگ ݙتی ویسی، ݙسایا ویسی کہ کیا صورتحال ہے۔ جعفر ایکسپریس توں حملے توں بعد اے ݙیکھݨ اچ آندا پئے کہ جتھاں سیکورٹی فورسز تے حملے بلوچستان اچ ودھین، اتھاں پولیس دے اتے حملے خیبر پختونخوا دے وچ ودھ ڳئے۔ خیبر پختونخوا اچ صرف پولیس تے حملے نہیں تھئے، خیبر پختونخوا دے وچ علماء کوں وی نشانہ بݨایا ویندا پئے۔ ایں ساری صورتحال دے وچ کل بریفنگ ہوسی، حال حویلہ ہوسی، او تہاکوں ݙیسوں۔ ایں توں علاوہ باقی جیڑھا ملک دے وچ صورتحال ہے، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ موسم تہاݙے سامݨے، دھپ نکتی کھڑی ہے، لیکن فجر فجر نال خنکی دا احساس ضرور تھیندے۔ بہار دے ݙینہہ ہن۔ اے ہن خبراں سئیں اڄ دا۔ حال حویلہ انتخابات دا ہی ہوسی زیادہ تر، شام کوں تہاکوں ݙیسوں راجدھانی اچ۔ باقی خیر خبراں کل ݙیسوں۔ اڄ ظاہر ہے صحافیاں دا ݙیہاڑ ہے، صحافیاں دے وی انتخابات ہن، تہاکوں صحافیاں نال گپ شپ وی تہاݙی کرویسوں تے تہاکوں انتخابات دا حال حویلہ وی ݙیسوں۔ کل تک، بلکہ شام تک، شام کوں تہاکوں اگر فری تھی ویسوں تاں شام کوں، ورنہ انتخابات دی ساری کہاݨی اڳلے ولاگ وچ اپلوڈ کر ݙیسوں۔ اوں ویلے تک میکوں ݙیسو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ میݙے ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑو۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھو تے فیس بک تے شیئر کیتی ونڄو، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تے یوٹیوب تے شیئر وی کر چھوڑو تے میݙے چینل کوں سبسکرائب وی کر گھنو۔ اگر تساں اے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو ایکس یعنی ٹویٹر دے اتے، تے ٹویٹر تے وی ایکوں شیئر the option we موجود ہے، ریپوسٹ دا آپشن we موجود ہے، تے نال نال کمنٹ اور لائک the option we موجود ہے۔ اے سارے آپشن استعمال کرو۔ میکوں ݙیو اجازتاں، ول ملدے ہیں۔